قلندر اقبال فرماندے نے عقل ہے تیری سپر عشق ہے شمشیر تیری عقل ہے تیری سپر عشق ہے شمشیر تیری میرے رویش خلافت ہے جہانگیر تیری میرے رویش خلافت ہے جہانگیر تیری تو مسلمان ہو تو آگ ہے تکبیر تیری تو مسلمان ہو تو آگ ہے تکبیر تیری ماں سوائے اللہ کے لیے آگ ہے تکبیر تیری تو مسلمان ہو تو تقدیر ہے تدبیر تیری کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں قلندر اقبال دے کہن دا مطلب کی ہے قلندر فرماندے نے اے مسلمانا عقل ہے تیری سپر سپر آندے نے ڈھالوں جس دے نال تلوار تے تیراں دا وار روکیا جاندا اے عقل ہے تیری سپر اپنی عقل نو استعمال کر ڈھال بنا کے یہود و نصارہ دے سامنے عشق ہے شمشیر تیری اللہ رسول دے عشق والی شمشیر تلوار نال کافراں یہودیاں دیاں گردنا لائی جا اونا دے وارا نو سپر اپنی ڈھال نال اپنی عقل نال روک تے اللہ رسول دے عشق والی تلوار نال اونا دے گردنا لائی جا میرے رویش خلافت ہے جہانگیر تیری اے میرے بندے میری خلافت میرا نیب بننا یہ تیرے واسطے ساری دنیا کائنات تیرے قدمہ بچے ہوئے تو میرا خلیفہ بن جا میرا بندہ بن جا سارا جہان کائنات تیرا ہے ماں سوائے اللہ کے لیے آگ ہے تکبیر تیری تو مسلمان ہو تو تقدیر ہے تدبیر تیری ایتھوں مراد آپ نے کی لیا ہے او مسلمانا جیڑا صحابہ وچ جذبہ ایمان قوت ہندی سی اللہ رسول والی او اگر تیرے وچ ہووے او مسلمان پکا سچا ہوویں تے جیڑی تقدیر ہووے گی رب دی تقدیر اگر او سوچے گا اے کم انجو جاوے تیری سوچ دے مطابق تقدیر بھی ہو جائے گی کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں حضور دے نال وفا کرن تو مراد کیے جڑا کچھ حضور نو اللہ نے عنایت فرمایا ہے اس دے اُتے چل جا جنوں صراط مستقیم آندے نے اس تے چل جا حضور دے نال وفا حضور دے دسوے کما تو مراد اگر او کم کریں گا حضور دا وفادار سمجھا جائیں گا پھر حضور دا جد وفادار ہوئیں گا اے جہان تکیے لوح و قلم وی تیرے نے